ڍڪ پاڻ کي. امان نه ٿي وڃي. هل، هي وڏي آئي آهي مون کي سمجهائڻ. اڙي، موچڙو اهي گهٽ، ماني اهي ڍؤ تي. هي ڪو پاڻي هجئي ته وڃي ٻڏي مر. هيء ڪمائي، هي هٿو کٿو کائي. هي مون به مک ڪڍي کارائي هئي گهر کي. ماٺ ڪري ويو نه ته ڪڍان ان گهر مان. اي تون ڇا کارائيندين؟ نن لڇڻن سان کارائيندين؟ ڇڏين شمع، تنهنجي منهنجي چوڻ سان ڇا ٿيندو؟ ڌيء سارا، دعا ڪر ته آئون مران. مون ته جهڙو توکي ٻڌي ويهاريو هجي، نه ته هن موئي مان ته جند ڇٽي پوي ها. خبر؟ هڪ ورهه جي ڪج، مون ادا عرس وارن کي اٺين مھيني جو آسرو ڏنو اهي. پر شھر به مرڳو ٿيو پراهو، گهوڙن جو گهر، جي هجي سڏ پنڌ ته هل ڪو ڪينهي، ماڻهو جهٽ پيو سماچار وٺي. اي گهاگهر اماڻج ته سماچار پيا جڙن ته تون چڱو ڀلو وهين. اڙي هوندي مون کي پڄاڻو ٿيندو جو چڱ ڀلائيء جو سماچار اماڻيان. بس تون دعا ڪجين ته ڪم جڙي. چار ڪوڏيون هٿ ۾ اچن ته وري منهن ڪري تو ڏانهن ڀڄان. اڙي هاڻي ته مون کان منهن ڪري ڀڄڻ جا ڏينهن آهن ئي. ائين تون ٿي چئين هوندي؟ ۽ ٻيو به ڪو چوي ٿو ڪي نه؟ توبه توبه. مڃون ٿي ڪيني. سڄي ڄمار گذري وئي پڪ ڏياري ڏياري. هو ته اهي، پر هاڻي شار ڏانهن منهن اهي. اڙي هوندي، منتون ڪري سڪڻ تو سيکاريو، هاڻ پئي ڊپ ڪرين. ۽ متان شار جا رنگ ڏسي گهر نه وسري وڃنئي. اڙي هوندي، هاڻ توکي ڪيئن سڻايان، ڪيئن سمجهايان ته تو سوڌو ٿو شار وڃان. مون کي خبر آهي ته توکي منهنجو الڪو ٿيندو اهي، پر تو جي کٽڪي کان ڳڻتي منهنجي وڏي هجي ٿي، ها. اهو صابر. ها ڀائو. ڀانئين ٿو ته ڀاڙو ڪيترو لڳندو؟ ڀاڙو؟ هائو. اي هٿياريء کان ڪس توڻي اٺ جي ڀاڙي جي خبر آهي نه ويو. نه ڪري يار. اي ڀائو 20 رپيا ٿا وٺن، 20 رپيا ۽ پرهون 17 رپيا گاڏي ٿي وٺئي. مار نڀاڳي ڏاڍو ٿي وٺي پيو. اي ته پوء تکي به ته اهڙي ٿي هلي سائين منهنجا. هائو يار ائين آهي. چڱو ڀائو چنيسر، هاڻ منهنجو گس ٿيو هيئن. هائو هائو، پوء چڱو تون هل. چڱو، الله ڀائي. الله ڀائي. شامير، جي ڀائو. ادا ڳالهه سڻ، پويان گهر جي مڙئي پارت هنئي ادا. ادا تون پٺ ڪو نه ڪر نه ڪر، ٻچن سين رٻ هوندي ونڊيو ورهايو پيا کائينداسين. نه سو ته بروبر آهي پر توهاري ڀيڻ آهي ٿوري ڊڄڻي، تنهن جي مڙئي پارت هجي ادا. اي ڀائو تون کٽ ڪو ئي نه ڪر، ها نياپو نڙو پيو موڪلجئين ته تنهنجو سماچار ڪو جڙي. ها چڱو هاڻي الله وائي. الله وائي الله وائي. اي گاجيئڙا، هي تاء جو وارو هي ڪي رموڙي رو؟ گراهڪ پڄي گيو. رموڙي اتان جيڪو جاسي، هيڻا هيڻا همراهه نه ڪس ڇڏي آڻي بيٺو آهي. ڪوتا جائون، هينئون هيٺ م ڪر، تون تهڙي جا، اٿي جاء واٽ ڪر. السلام عليڪم. وعليڪم السلام. اي ڀلي آئين ڀائو. ڀلائي ڀلائي ادا ڀلائي. ڪس ويندين ڪيئن؟ هائو، پوء ويهه ته هلون. پر پوء ڀاڙو گهڻو؟ جيڪو رواج آهي. تڏهن به سڻو ٿا سهي. جيڪو اٺ 60 روپين ۾، سڳڙي مٿي جا 20 روپيا. وڃ 20 روپيا يڪا. شامير ته گهٽ پئي سڻايا. ابا پوء به ڪجهه گهٽ ته وٺو ڪي نه. اي 20 روپيا گهڻا آهن ڪيئن؟ اي ڪاڪا اٽي سير جي خبر آنئي ته گهڻي آهي؟ جيسين اٽي جي سير جو اگهه پڇون پڇون تيسين وري اٽي جو اگهه چڙهيو وڃي پيو. اي ائين آهي ڪيئن؟ چڱو ويهه ته ڀلا هلون. پوء به نيٺ خبر ته پوي گهڻو وٺندين. آئون يڪو اٺ ڪين ٿو ڪريان ڀاڙي تي ها. ٻيلي چار ڏينهن وڏو آهين. ٻه رپيا توکي ڇٽا باقي 18 ڏجين بس. مڃان ته چار ڏينهن وڏي ڄمار ٿي 20 روپين جي آهي. اي ڀائو. ڇا کپئي؟ ٻيلي کپيم ڏس ٿو. مون ڀانيو ڪو وکر ٻکر گهرجئي. ها هو ته تون ضرور ڀانئيندين، هٽ وارو جو ٿئين. پڻهين به ايندو ته پهرين ته ڀانئيندين ته گراهڪ پيو اچي. اڙي چئين ڇا ٿو؟ دماغ خراب ٿيو اٿئي ڇا؟ چوان سچ ته پوء ڪاوڙ لڳندئي ته اڪي پئي لڳندئي. چوان ٽيٽر، مون کي تاء نه ڏيار. ها ماڻهن کي سچي ڳالهه ٻڌيو اصل ٽانڊي وٺيو وڃي. هوشياري هوشياري، اهي سيٺ ڪهڙا حال آهن تنهنجا، ڪنهن تي ڪاوڙيو ويٺو آهين؟ ڪاوڙ ڪهڙي سائين، مڙئي مٿي ڦريل ماڻهن سان مٿو پيا هڻون. اهو جمعه خان جو هوندي به مٿو ڦريو آهي ڇا شهر جي ماڻهن جو؟ نه ڙي سائين، شهر ننڍو هجي توڙي وڏو، ڄٽن کي اچڻ کان ڪو روڪبو؟ سائين، اوهان جي اڳيان هڪڙو مون کي ڄٽ هلي ملي اچي گاريون ڏيئي ويو آهي. توکي گاريون ڏيئي ويو آهي؟ اڙي توکي؟ ها سائين. هوشياري هوشياري، ڪو خطرناڪ قسم جو ماڻهو ته ڪونه هو؟ سائين، ماڻهوء جي مٿي ٿوري لکيل هوندو آهي. پر بابا، اسان جي ڏنڊي تي ته لکيل آهي نه. بدمعاش ۽ اشراف جي خبر پوندي دير ئي ڪانه لڳندي آهي. سائين ڏسڻ ۾ صفا ٻڪري جهڙو پئي لڳو، پر ڳالهائين ڪنڌ مان پئي. سائين شاباش، هوشياري هوشياري، اها ئي ته نشاني آهي ڏوهاري جي. سپاهي گلڻ، ڀانيان ٿو ته ڪو خطرناڪ قسم جو ڏوهاري واردات جي نيت سان شهر ۾ داخل ٿيو آهي. بروبر وڏا، پوء صاحب کي رپورٽ ڏيون انهيء جي. رپورٽ ملي وئي نه اسان کي، بس ڳولا ڪرڻي آهي مجرم جي. اسان کان سواء انهن خطرناڪ مجرمن کي ٻيو ڪير ڳوليندو؟ ها؟ بلڪل سائين. هوشياري هوشياري، ڀلا ٻيو ڪجهه ته هٿ ۾ ڪونه هوس؟ ٻيو ته ڪجهه نه، پر پٺن تي مڙئي ڪجهه هڙ ۾ ٻڌل هوس. ويو ڪهڙي پاسي؟ سائين هينئر گهٽيء ۾ مڙي ويو آهي. ها، چڱو ٻچا، اچو ته پيڇو ڪريونس جٺ جو. ڏس ته سهي واٽ مٿي نوڙيون ٻڌي ڇڏيون اٿن. خدا جو ڪو خوف ئي ڪونهي ڪو ماڻهن کي. اڙي يار چنيسر اٿي. او ادا ڙي، او ڀاء، هڪڙي ڳالهه ته سڻ، گاڏي ڪٿان جڙندي؟ هتان نه جڙندي، ٻيو ڪٿان جڙندي؟ ڪو نئون ڪو آيو آهين ڇا؟ ها، آهيان ته نئون، پوء ڪو وڙهندين ڪي ڦريندين؟ واهه چاچا واهه، هڪڙو ڏس پيو ڏيانء، ٻيو وري مٿان اوڇو پيو ڳالهائين. الله ٻيلي، شهر جا ماڻهو آهيو، پراڻن کي ڦري ڦري دنگ ڪين ڪيو اٿان جيئن. ڄٽ مان لوهه ٿي ويا آهيون، مون کي ڪو لوفر ٿو سمجهين ڇا؟ ٻيلي، نيت تو جي، ڪنهن جي نراڙ مٿي لکيل ته ڪونه ٿو هجي. هونء آئون ايڏو ڀورڙو به ڪين آهيان جو توکي ڦرڻ ڪي ٺڳڻ ڏيندس، ها. دلڙي عدن مان او جدا دلدار ويو منهنجي غزي دلڙي عدن مان او جدا دلدار ويو منهنجي غزي. هاء هاء وڏا هاء هاء واهه جو ڪلام ٻڌايو پر گهٻرايو نه. ماماڻن ويلن ماڻهو جلد موٽي ايندا. وڏا، پنڌ پري ڪونهي. راڻا ته مومل لاء سو ڪوهه پنڌ ڪري ايندا هئا. هاڻي ته گاڏين ملڪ ڳنڍي ڇڏيا آهن. اي ڪيئن به هجي چنا، آئون توکي شهر وڃڻ ڪين ڏينديس. اي ڪڏهن ڄمار ۾ شهر جو منهن ڏٺو اهني؟ جو هاڻي وڃي ٿو نوٽ ٻڌڻ. آداڻي، آداڻي، آداڻي. داڻي! هائي شاباس! داڻيء ۾ صاحب جي ساري وئي. اڙي بابلا اسان جي ساري به وئي ته ساران به وئي. اڃا ڪٿي وڏا، مارئيء جو ڀتو ته کائڻ ڏي. کائو بابلا مارئيء جو ڀتو، اسان ته جيرن کي ڀتا ڀري ٿا ڏيون. بابلا هاڻي ڪا دعا ڪريو ته وڃي ڪوهي وڻ وسايون، ڪا بدلي ٿئي. وڏا بدلي ڪٿي؟ مٺل، بابلا هاڻي اسان جا ڦٽ نه اکيڙ، هاڻي ته بدلي ڪرائڻي پوندي. هي ته چڪو او هي ته چڪو ساري اٿي وئي. ڏي خبر بابا. سائين همراهه ملي ويو. ملي ويو همراهه؟ جي سائين. ڪٿي آ؟ اسٽيشن تي. مانا ڏي خبر. خطرناڪ ته ڪونه هو نه؟ سائين اصل خطرناڪ. مون کي ته هو ٿي لڳو. هو پنهنجو ڇا چوندا آهن تجربيڪار عناصر. هاء هاء تجربيڪار نه ترخيبڪار ترخيبڪار. صوف هيترا سال نوڪري به ٿيا اٿئي پر قانون ڳالهائڻ ڪونه سکي. سڌين ڪونه. ڀلا هڙ ۾ هوس ڪجهه؟ سائين لڳي ٿو ته هٿيار به اٿس پر پيو هلي. بابا هلي پيو ته پيو ڌوڙ پائي. هٿيار ڪو پاڻ کي ڏسيندو ڇا؟ هلو ته هلي کنڀي کڻي چوس ويندو ڪنهن ڄٽ. هلو سائين. هلو. اچو. ابا، او ابا، هڪڙي ڳالهه پڇائين؟ ابا هيء گاڏي ڪهڙيء مهل ايندي؟ هي گهنٽي ٻڌين ڪونه پيو، معنيٰ گاڏي آئي؟ هائو، ڀلا هو ٻيو جيڪو اهو ٿئي ٿو، اهو ڇا چونس، اهو ٽڪس، اهو ڪٿان ٿو جڙي؟ ٽڪس؟ او سامهون دريء مان. ڪٿان؟ سامهون دريء مان. او هن ذريعي مان. هائو، هائو ٻيلي. ها چئو. چوان ڇا، ٽڪس ٿو گهرجيم. بابا ٽڪيٽ هتان ڪٿان ملندو؟ هلي ٻاهر دريء وٽ لائين لڳائي بيهه. هه؟ ڇا لڳائي بيهان؟ پوڙها اتي هلي قطار ۾ بيهه ته ٽڪيٽ ملندئي. ڪو ڀلا هتان وتم ته ڪو ڏوهه ٿي پوندو ڪيئن؟ بابا سڀني کي واري واري سان ٽڪيٽ ملندي. لڳي ٿو نئون آهين، پهريون ڀيرو ٿو چڙهين گاڏيء ۾. ڀلا ڪو نون کي گاڏي ۾ چڙهڻ ڪين ڏيندا ڪيئن؟ بابا هاڻ مٿو نه کاء، هل هتان هل. ته وڃان ٿو وڃان، وڙهين ڪو ٿو. هاڻ ته بس، هاڻ ته ڏيم نه ٽڪيٽ. هوشياري ٻچا هوشياري. اي ڪو، آئون ته سولو بيٺو آهيان، تون ڪو پيو اولو ٿئين. نون کي گاڏي ۾ چڙهڻ ڪين ڏيندا ڪيئن؟ بابا هاڻ مٿو نه کاء، هل هتان هل. ته وڃان ٿو وڃان، وڙهين ڪو ٿو. هاڻ ته بس، هاڻ ته ڏيم نه ٽڪيٽ. هوشياري ٻچا هوشياري. اي ڪو، آئون ته سولو بيٺو آهيان، تون ڪو پيو اولو ٿئين. اي قطار ۾ بيهه پوڙها قطار ۾. ڪجهه لاء قطار ۾ بيهان ها. پوڙها اسين لائين ۾ بيٺا آهيون ۽ تون اچي اڳيان بيٺو آهين. ائين بيٺا هجو مون کي ڇا آهي. ڪم ته ڏس پوڙهي جو اڳيان اچي بيهي رهيو آهي. پوڙها لائين ۾ اچي لائين ۾. اي ڪونه ٿو لائين ۾ اچان لين ۾. هه اک رکجوس متان کسڪي نه وڃي. اهو ئي آهي نه ڄٽ. سائين مون کي ته انهي ۾ ئي پڪ آهي ته. هم. انهي هڙ ۾ ڪي خطرناڪ هٿيار ته ڪونه اٿس؟ سائين اصل انهي ۾ ته اٿس هن جو سامان. هو پنهنجو ڇا چوندا آهن تجربيڪاري جو. اڙي تجربيڪاري نه، تجربيڪاري نه، ترخيبڪاري. ڪيسين تائين قانون جون ٻوليون سيکاريندوسانو؟ توهان مان ته لوهه ٿي ويو آهيان. ها وڏا ها، ترخيبڪاري، ترخيبڪاري. انهي معاملي ۾ چالاڪي ۽ هوشياري ضروري آهي. جي هن اهڙي ڏوهاري کي پڪڙي صاحب جي آڏو پيش ڪيوسون ته پرموشن ته ٿئي ئي ٿئي پر ٽرانسفر به ٿي پڪي. ڪيئن وٺل؟ معنيٰ بدلي اوهان جي، پرموشن منهنجو وڏا. ماٺ ڪر تڪڙا. مون کي پرموشن ڏئي موڪليندا سهڻن جي شهر. هوشياري هوشياري. پوء سائين اسين. اڙي بابڙا توهان جو بندوبست به ٿي ويندو نه. سفارش ڪندس صاحب وٽ توهان جي. توهان کي ته خبر آهي صاحب جون مون سان 32 دليون آهن. سائين پوء اهو مڙئي قرب ڪجو. ڏي نه مون کي به ٽڪس ڏي. ڪٿان جو؟ ڪٿان؟ اي جتي ويندس اتان جو ٻيو. پوء ٻڌاء ته سهي ڪٿي ويندين؟ آئون ويندس کڏ ۾. اي خاش ميرپور ويندس خاش ميرپور. پوء چئو نه ائين سيڪنڊ جو يا ٿرڊ جو. وري؟ اي اڃا هيڻا هيڻا ته گهر مان آيو وري ٿر جو. چاچا هاڻ گهل ڇڏ جهٽ ڪر پئسا ڏي. اي پئسا ملن ئي ٿا ڪو ڀلا مرين ڪو ٿو. ٽڪس ڏي مون کي ميرپور خاش جو. گهڻا ڏينهن؟ ها اچي بس. ها وٺ، جنهن دٻي جو آهي انهيء ۾ ويهجئين. جنهن دٻي جو آهي انهيء ۾ ويهان؟ جي. ها چڱو. اي گاڏيء منجهه چڙهندس ٻيو ڪيڏانهن ٿو وڃان؟ هي ٽڪس ورتو اٿم، مس مس ٽڪس جڙيو آهي، وري گاڏيء ۾ چڙهڻ ڪو ڪونه ٿا ڏيو. چاچا هي گاڏو مسافرن جو ناهي. اي مسافرن جو ناهي ته پوء تون ڪو چڙهيو آهين؟ مسافرن جو ناهي ته ڪو زناورن جو آهي ڪيئن؟ صفا ڪو ڄٽ آهين. اي ڄٽ وري ڪو آهيان؟ تون ڪو پيو چڙهين گاڏي ۾، تون مسافر ڪونهين ڪيئن؟ چڱو چڱو مٿو نه کاء، هل هتان. مٿو نه کاء، ڳالهه جٺ. رڳو پوليس وارا چڙهندا باقي ماڻهو ڪونه چڙهندا. ها بابا هن پاسي 5 روپيا بسترو 5 روپيا بسترو هن پاسي ها سائين هو بابا هو سائين هو دا هيڏي هيڏي هن پاسي 5 روپيا بسترو هو بابا هن پاسي 5 روپيا بسترو هليا هليا هيڏي هو چاچا پوڙها بسترو کپئي ڇا؟ ها ها هليا هليا 5 روپئي ۾ بسترو هليا. 5 روپئي منجهه هنڌ. چاچا 20 روپئي ۾ به آهي. وڃ ڙي 20 روپئي منجهه. ها چاچا هڪڙي رات لاء 20 روپئي ۾. چئبو ته 5 روپئي واري ۾ ننڊ گهٽ ايندي ۽ 20 روپئي واري ۾ ننڊ مڙئي وڌيڪ ايندي ائين نه؟ پوڙها وٺڻو آهي ته وٺ نه ته گيل ڇڏ. ڀلي ڇا ڪجي لاچاري ٿي رات ته ٽڪڻي ٿي. او ڇا ٿي ڪرين ستنام هاء هاء مار پوئي اي نڀاڳي آهين ڪٿي او ڇا ٿي ڪرين قتلام هاء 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 سيٺ ته مون کي موچڙا هڻندو ۽ موچڙا هڻندو ڪين ڇڏيندو موچڙا هڻندو ڪين ڇڏيندو لاهه ڪڍي ڇڏيا اٿئي. ڍولا، بابا سامان رکرائي ڇڏيو نه؟ سائين. ها سامان سولو رکرائي نه، ٻيلي هاڻي تون سڌري ويو آن. سائين آئون اڃا ڳوليان پيو. ها. ڳولين پيو؟ پر ڇا پيو ڳولين؟ سائين اها منهنجي نڀاڳي جتي. جتي؟ ڇو؟ پنهنجي مٿي ۾ هڻندين ڇا؟ نه سائين، اي پائي وڃي سامان کڻايان نه. اڙي اڙي او نڀاڳا، او توڙ نڀاڳا نڪما، تو مان منهنجي الائي جند ڪڏهن ڇٽندي. اڄ جو اڄ حساب ڪر، نڪر هتان، نڪر! صبح وٺي هڪڙو ڪم چيو اٿم ۽ اڃا پيو جتي ڳولين. اي سائين، اي سائين، اي سائين معاف ڪريو، آئون پهريون ڀرائي وڃان ٿو. اي اجهو ئي وڃ، اي اجهو ئي آهيس، ها، منهنجو منهن ڇو ٿو ڏسين؟ ٽر هتان، وڃ. اي سائين، آئون به هڪڙو ڄڻو، ها، هيڏو سارو ڪم، ها، گهر جو ڪم، ها، بازار جو ڪم، تنهن جو ٻارو به سنڀالڻو پيم، ها. اها ته مون کي به خبر آهي ته ڪم برابر گهڻو آ، پر ڪو واڙي جي لاء ڇوڪرو ملي به ته سهي نه. اي سائين اڳ به ڇوڪرو رکيو هو نه، ڀڄي ويو. ميان جي واڙي جو ڪم سائين ڏاڍو ڏکيو آ. چڱو ڀلا هاڻي بحث ڪندي يا ڪا ڪم جي ڳالهه به ڪندي؟ هل نڪر هتان، وڃ. وڃان ٿو سائين. اي آيل منهنجي قسمت، اي ڪنڌ نمايو لکيو لوڪ نه. ڇوري ته صفا اصلي سور ڏئي ڇڏيا آهن. ڪهڙو آهي؟ رنج هن هچا مان ته مرڳو ڦاٿاسين جو. گهونگهرا ته هڻي ٿو گهونگهرا ڄڻ ڪنهن گهوگهو ڏنو هجيس. توبه توبه. ترس ترس ڀائو تو جو علاج آئون ڪريان ٿو. ها ويهه. هي آهي تنهنجو علاج. اڙي ڀائو چنيسر ڦاٿو تون به. واهه جو هينئر 5 رپيا ڏيئي هنڌ ورتم، تنهن مان به اڍائي رپيا ته هن نڀاڳي حرام ڪري ڇڏيا. هينئر ڇا ٿيو؟ وڃ، علاج ته هن ڪيرائي ڇڏيو نڀاڳي. اي هاڻ جي نه بس نٿو ڪرين ته وجهندوسانء منهن ۾ ڪپڙو ها. الله توبه توبه. اي ٻارن جو لاچار نه هجي ها ته هيستائين مائٽن وٽ ويٺي هجين ها. ها ها مون کي لاچار لڳو آ جو وڃي پڻهين کي منٿون ڪريان. ساهورا ساهورا بس مون کي موڙ ٻڌايون ويٺا آهن. ماٺ ڪري ويهه، مٿو نه ڦاڙي وجهانء. زالون ٻيون به آهن، رڳو تون آهين. ٻيلي وڦل ته وڦل، ساڳيو جهڙو شامير پيو وڦلي ويو. شامير به ائين جو ائين ٿو وڦلي. هاء هاء، ننڊ به ويچاري سڀ سچون ڪرايو ڇڏي. ڪو به ڍڪ ڍڪي ڪين ٿي. ها سمڙي يار چنيسر حسن. ٻيلي هاڻي بس ڪريو ننڊ ڪرڻ ڏيو مين. او جي جلي منهنجي قسمت، او ڪنڌ نمايو لکيو. هي رڳو ڪير آ؟ نهاريان ڪو پيو، ماڻهو ڪين ڏٺا ني ڪيئن؟ اي ماڻهو ڏٺا آهن. اي مان توکي پهريون ڀيرو پيو ڏسان. پوء ڪيئن؟ ماڙهو لڳان ٿو ڪي نه؟ ها ڀانئيان ٿو. پوء هتي اچي ڇو ويٺو آهين؟ اي مئا، توکي خبر ڪونهي هي بنگلو ڪنهن جو آ؟ اي بنگلو هوندو ڌڻين جو ٻيو ڪيئن؟ پر ويهڻ منجهه ڪو ڏوهه ته ڪينهي. ٻيلي آئون ٿڪجي پيو هوس سو ساهه پٽڻ لاء اچي ويٺو آهيان. ساهه پٽڻ جي لاء هت توکي اها جاء جڙي. اي مئا، توکي ٻي جاء ڪانه جڙي جو هت اچي هيئن پاڳوٺ هڻي ويهي رهيو آهين. ڪرين ڪو ٿو ۽ تون ڳالهائين ٿو ڏاڙهين ٿو ۽ شهر جا ماڻهو مرڳو ڏاڙهڻايو ويو ڪيئن سچين ته. هڪڙو ويهين پرائي جاء جي ڀر ۾ ۽ ٻيو رعب ڪرين مون مٿي. گهوڙا توکي؟ اي ڪو بنگلو تنهنجو آئون ٿاڏاري ڪين کڻي ويندس. ڌيان ڪريو، ڪجهه ڌيان ڪريو، غريب مشڪين مشافر تي ڪالهه ڪرڻ به ڪين سکيا آهيو. ڀلا ڪير آهين؟ ڪو ائين ٿڌو ٿي، ٿڌو ٿي نه. سالڪن چيو ڪينهي ته آدمين اخلاص مٽائي ماٺو ڪيو. ادا وڃي رهندو واس ٻيلي دلبر هن دنيا منجهه. لڳين ته چڱو مڙس پيو. تون به هاڻ چڱڙو پيو لڳين پيو. ڪير مڙس آهين؟ ٻيلي غريب مشڪين ماڻهو آهيان. ٿر کان هليو آهيان مزدوري ڪرڻ. ڪو ڪم نه جيڪر جڙي پئي ته ڪر. ڪم ڪهڙو ڄاڻيندو آهين؟ ڪم؟ ها. ڪم جيڪو اوهين ڏيندا. الا چوريء جي ته عادت ڪونه اٿئي نه؟ نه اڙي منهنجا پيء نه. اسان غريب مارو ماڻهن جو اهو وڙ ئي ڪينهي. اسان جي ٿر جي ڀٽن جي واري آهي نه واري، سا به چور جو پير ٻارهين مهيني چٽو ڪري رکندي. اهي ڪم اوهان جي بلي نه ڀا. الائي شهر ۾ بڇڙين وانگر کيسا ڪتريندو هجين. ٻيلي هاڻ تو جي اعتبار کي ٿوڻي ڏيڻ کان ته آئون به رهيس. هاڻ ڪو ڪم جڙي ته ٺيڪ آهي نه ته ٺهيو. چڱو هاڻ ڇڏ انهن ڳالهين کي ۽ ڳالهه ٻڌ. شام جو اچجئين، توکي آئون سيٺ سان ملائيندس. ڪو تون سيٺ ڪونه آهين ڪيئن؟ سيٺ جي معنيٰ ته مون هروڀرو پئي تو جي عزت ڪئي. ها. اٿئي. ها، پر اهو مون کي ٻڌاء ته تون ويٺو ڪٿي آهين؟ ويٺو ته تو اڳيان آهيان سيٺ. اڙي چريا، اها مون کي به خبر آهي ته تون منهنجي سامهون ويٺو آهين، پر تنهنجو گهر ڪٿي آهي، گهر؟ ها، گهر ٿر منجهه آ. هت ڪو سڃاڻي به ٿو؟ نه اڙي منهنجا پي، پهريون گهمرو آيو آهيان شار منجهه. ٻيلي، اڃا ته پيٽ پويان پيو رلان. او بابلا، اهو قصو ڪيئن هلندو؟ پر خير، مون کي اهو ٻڌاء ته پگهار گهڻو وٺندين؟ پگهار؟ پگهار جيڪي وڻندئي سو ڏسجانء ٻيلي، تون قدر وارو آهين، پاڻ جو تو مٿي اعتبار آهي. ها. بابلا، هي شهر اٿئي شهر، هتي ڦڙتي نه ڏيکاريئي ته موٽرون چپي ويندئي. ها ٻيلي، آهين سچو، ساڳي تواري ڀيڻ جي ڳالهه. چئين ڇا ٿو؟ ڀلا اڄ ڪم ٿين توهان جا سولا. وارو ڪري آ ماري بندوق ته کڻي آ. نه نه ويهه ته سهي، ويهه ته سهي. سيٺ بندوق ڇو پيو گهرائين؟ مون ته چيو پئي ته تواري ڀيڻ جي او جانل جي ماء جي ڳالهه ڪئي اٿئي. اڙي ته پوء ائين چئو نه ڀاڄائي. ها ڀاڄائي چويس کڻي ڀيڻ چويس پر مون مٿي پساهه ٿي ڇڏي اصلو. ها پوء چڱو ڀلا ائين ٿا ڪيون پيا جو توکي پگهار ڏيندس 400 رپيا. هائو. ڏوهائي ڪرڻي پوندئي. هائو. کڙ ڪتر جو ڪم. هائو. پاڻي پيارڻ تنهنجي بلي. هائو. باقي ٻيلي ماني ڏيندوسانء ٻه ويلا بس. نه نه. تنهنجي مرضي ڀلي کڻي ٽي ويلا ڏي مون کي ڇا آهي. پنهنجو ڍولا. جي ڪم ٿين توهان جا سولا. بابا هن کي وٺي وڃيس واڙي تي. پر پهرين هن جي سنوارت ڪرائينس. منهنجا ٻه ٽي جوڙا کڻي وڃي هن کي پارائي پهريون ماڻهو ته بڻاء. جي جي بلڪل اٿي ته توکي مان ماڻهو بڻايان. اٿي. ٻيلي هلون ٿا. بام تان هٿ ڪڍي پادر ڪير کڻندو. سڀاڳي ٿيء پٽ، ڪيئن ڪو ڪم؟ بابا، ڪيترا دفعا چوندو آهيان ته پنهنجو پاڻ کي هلاڪ نه ڪندي ڪر، نه ڪندي ڪر هلاڪ. بابا، مون پاڻ کي ته هلاڪ ڪونهي ڪيو. ڇا آئون هلان به نه ڇا؟ نه پٽ، مون.